دروت و درہبات شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات کہ مگراتی مگندات۔ شرپمنداں، مرچی ما یک شاعرے ءِ، بلوچی زبان ءِ نامداریں شاعرے ءِ یک شعرے ءِ باروا گپ جنیں۔ و شمارا آشنا کنائینیں اے شعر ءَ، و اے شعر ءِ ہما کہ جوانی انت، اے شعر ءِ تہا ہستاں۔ ہما وڑا کہ من مارتگاں، المی نہ انت کہ شما ہما وڑا بہ مارے اے شعر ءِ تہا۔ شمئے وتی جتاہیں کستیں لیکہ و مارشت بوت کننت۔ ارشاد پرواز ءِ باروا ما گپاں ہاں۔ و آئی ءِ شعرے کہ آس ءِ بالاد تاب گرگا انت۔ آئی ءِ یک دستونکے، ما ہمے دستونک ءِ سرا جہد کناں کہ لہتے گپ بجناں۔ دوستاں، لبز یک حسابے ءَ ہیالانی کالب انت و دومی نیمگا ہمے لبز پہ ہیالاں برشی ءِ درجگا اوں دارنت کہ چریشانی کمک و مدت ءَ شاعر جبزگانی جہل و برزی و ہیالانی نوک رنگی ءَ ترازیت، پلگاریت۔ بلے لبزانی ہما کہ اشکنگی لذت ایں، آئی ءَ ابید شاعری ءِ استمان ءِ برجا بوگ نہ بوتگیں گپے۔ ارشاد پرواز ءِ شاعری چوناہا چہ زیبائشت ءَ چکار انت و مردم ءَ وتی نیمگ ءَ کشیت و نوکیں وابانی مستاگ ءَ دنت۔ بلے لہتے روچ ءَ پیسر ورنائیں گشندہ حامد خالق ءِ توار ءَ ارشاد ءِ دستونک منی گوشاں۔ اے دستونک ءَ بار بار منی دلگوش وتی نیمگ ءَ ترینت۔ انچو ارشاد ءِ شعر وش، انچو حامد خالق ءِ توار وش، انچو کہ استیں آئی ءِ طرز۔ ارشاد ءِ دستونک انت، آئی ءِ غزل انت کہ آس ءِ بالاد تاب گرگا انت، آس ءِ بالاد تاب گرگا انت، نوں چراگاں واب گرگا انت۔ آس ءِ بالاد تاب گرگا انت، نوں چراگاں واب گرگا انت۔ پیسرا گپت ما شراب ءَ را، مرچاں مارا شراب گرگا انت۔ تنا مئیگا زبان رودینتا، تنا مئیگا زبان رودینتا، نام ءَ تئیگا گلاب گرگا انت۔ کسہ ءَ مرگ ءِ زانتکار نیاں، کسہ ءَ مرگ ءِ زانتکار نیاں، شر زندگی شر حساب گرگا انت۔ اے کہ ارشاد اے وڑا کندیت، اے کہ ارشاد اے وڑا کندیت، چہ دل ءَ درد تاب گرگا انت۔ نوں من کہ اے دستونک ءِ تہا ایر کپاں، من ءَ بازیں ندارگے دست کپیت و المی نہ انت کہ ہما ندارگ کہ منی چمانی دیما گوستگ انت یا من دیستگ انت یا منی مجگا مارتگ انت، آ ہر کسی مارشت و مارگانی تہا ہما وڑا بہ بنت، انچو کہ ما پیسرا گوشت۔ آس ءِ بالاد تاب گرگا انت، نوں چراگاں واب گرگا انت۔ اے شعر وانوک ءِ مجگا یا چمانی دیما بازیں عکس و ندارگے ودی کنت۔ شعر ءِ رد بزاں ردیف انت، گرگا انت کہ ہمک شعر ءِ تہا یک نوکیں ندارگ و زیبائی یے ودی کنت۔ آس ءِ بالاد تاب گرگا انت، یک انچیں عکسے جوڑ کنت کہ آئی ءِ آس ءِ استمان ءَ کستیں دوت ایر برگ و ورگا انت یا آس وتا ایر برگا انت۔ چریشی ءَ وانوک یا گوشداروک آس ءِ استمان ءِ باروا جیڑگ ءَ لاچار بیت۔ نوں چراگاناں واب گرگا انت۔ نوں چراگاناں واب گرگا انت، یک چراگے ءِ عکسے دیما ودی بیت۔ چراگ کہ رژنائی و آگاہی ءِ چیدگ انت، کم کم ءَ واب ءِ نیمگ ءَ جنزگ، راست و گواچنیں چاگردے ءِ تہا گیشی کاریت۔ پدا مستریں گپ اش انت کہ اے شعر ءِ تہا آس و چراگ دوئیں مردم گونگ کنگ بوتگ انت، بزاں تجسیم کنگ بوتگ انت۔ شعر ءِ تہا ہستیں سیاہگ وتی تہا بازیں مانا و بزانتے داریت۔ باز رندا سیاہگ یا ٹیکسٹ ءِ ہمک لبز ءَ ما پہمیں، بلے ما اے نزانیں کہ سیاہگ ءِ تہا چے گوشگ بوتگ، آئی اندر ءَ چے است۔ باز رندا ما اے زانیں کہ شعر چے گوشگا انت، بلے اے نزانیں کہ آ مارا چے شون دئیگا انت۔ سیاہگ، مثال ءِ ہبرا، ما اے شعر ءَ چاریں کہ آس ءِ بالاد تاب گرگا ایں۔ بوت کنت شاعر یا متکلم یا گپ جنوک یا گشوک آس ءِ دیما نشتگ و آس جمبور انت و چہ سربری دوتاں پیچ و تاب ظاہر انت۔ یا بوت کنت کہ شاعر یا متکلم یا گشوک یا گپ جنوک ءِ دیما یک زیبائیں کاڑے نشتگ و شاعر آئی ءَ روک روک ءَ چارگا انت و دیم ءِ کاڑ یا مردم چہ زار ءَ پیچ و تاب ورگا انت کہ اے چیا من چو روک روک ءَ چارگا انت۔ آس ءِ بالاد ءِ استعارہ، وہدے کہ استعارہ ءِ گپ ءَ جنیں یا چہر، یک رستگ و زیباہیں کاڑے ءِ چہر بوت کنت۔ دیم ءِ مردم پمے ہاترا پیچ و تاب ورگا انت کہ منا موہ برسیت و من گوں دیم ءَ نشتگیں مردم ءَ دو گپ بجناں۔ نوں چہری ردا اگاں ما چاریں، اے شعر ءِ تہا من کہ مارتگ و دیستگ، ادا استمان ءِ ادارکی بوگ ءِ چہر ءِ دروشم ءَ آس گندگ بوت کنت۔ آس کہ گیشتر گوں بنی آدمی جبزگ، طاقت و زندگی ءَ ہمگرنچ انت، چہ وتی برانزاں تاب وران و ہلاس بوان انت۔ چریشی ءَ پدر بیت کہ استمان بزاں وجود ادارکی انت۔ نوں چراگاں واب گرگا انت، ادا چراگ ءَ ما علم و زانش، دانائی و آگاہی ءِ دیم پہ زوال ءَ روگ ءِ چار ءَ زرت کنیں۔ دگہ ہم چار بوت کناں۔ چراگ روژنائی ءِ چیدگ انت، آہاں واب وتی امباز ءَ زورن انت۔ چراگ ہم بزاں واب وتی امبازاں زورن انت۔ بزاں زانت، زانگ و سرپدی ءِ تاکچہ و در بند بوان انت۔ انچو کہ من پیسرا گوشت کہ آس و چراگ مردم گونگ یا تجسیم کنگ بوتگ انت و آہانی تہا بنی آدمی بزاں انسانی صفت و شری مانگیجگ بوتگ کہ چریشی ءَ شعر ءِ ہما کہ بنگپی شایگانی و باز مانائی کہ استیں آئی استیں، معنی آفرینی و مضمون آفرینی، اے شعر ءِ تہا کہ استیں ودتگ۔ بنگپی شایگانی ءِ دو تہر و دروشم بنت۔ یکے نوکیں بنگپے سازگ، دومی کوہنیں بنگپ ءَ گوں نوکیں رنگ و دروشمے ءَ چارگ یا کوہنیں بنگپ ءِ تہا نوکیں تکے ودی کنگ۔ و ارشاد پرواز ءِ اے شعر ءِ تہا مارا اے دوئیں چیز گندگ ءَ کاینت۔ حالانکہ بلوچی شاعری ءِ تہا ہمے آس و چراگ باریں دگہ چنچو ہزار جاگہ ءَ کارمرز کنگ بوتگ انت۔ اے شعر ءِ کہ استیں گوناپ کشی اگاں چارگ بہ بیت، تہ امیجری ءِ جوانتریں درورے۔ آس ءِ بالاد ءِ تاب گرگ و چراگانی واب ءِ گرگ، چراگانی واب گرگ ءِ انچیں عکسے وانوک یا گوشداروک ءِ دیما ودی بیت، گوشے مردمے آس ءِ دیما نشتگ و کوچنڈگا انت۔ دومی، پیسرا، اے دومی بندہ شعر ءِ کہ استیں ما چاریں کہ پیسرا گپت ما شراب ءَ را، مرچاں مارا شراب گرگا انت۔ شعر ءِ تہا انچو پدر بیت کہ کسے شراب ءَ گرگا انت۔ ایشی اگاں ما ایشی ویژول کہ استیں امیجری ءَ یا گندگی گوناپ کشی ءَ بچاریں، دست گرگا انت، بہا زورگا انت، کنٹرول کنگا انت و دومی نیمگا شراب پدا مردم گونگ یا تجسیم جوڑ بوتگ۔ و کسے ءَ گرگا انت، دارگا انت، بے ہوش کنگا انت یا گرودار کنگا انت یا کہ مردم ءِ ابرمی تب ءِ تہا بدلی آرگا انت یا دزمانجنی ءَ کنگا انت۔ و چہری دروشم ءَ شراب یک چہری ءِ دروشم ءَ کارمرز بوتگ کہ مئے ہمک روچی زند ءِ تہا اڑاند ودی کنگا انت۔ ادا گوشوک یا متکلم یا گپ جنوک یا شاعر ءِ ذاتی زند ءِ تجربگ و کتہ کاری گندگ بیت۔ و چدو پیسر دنیا ءِ بازیں شاعر کہ استاں، ہمے کہ استیں تجربگانی تہا گوستگ انت۔ او فلابیئر ءِ کہ استیں ما گپ ءَ جنیں، آئی ءَ کہ استیں وتی زند ءِ تجربگے چو کت کہ آئی ءَ سرجمیں شپے سارت و گوپشیں شپے کہ سک سارت ءَ، آ ہما سردی ءِ سارتی ءِ شپ ءَ ڈن ءَ وپت و آئی ءَ سجیں شپ گوازینت۔ پرے ہاترا کہ آ بزانت کہ پلانی سرا نمب چون کپنت و سارتی چون آہاں سر کنت۔ محمد ہادی حسین کہ آئی ءِ کتاب ایں شاعری اور تخیل، آئی ءِ تہا کہ استیں نبشتہ کنت کہ شاعرانہ اسلوب اظہار کی ایک مزید خصوصیات یہ ہے کہ وہ محض جذبات کی ترجمانی نہیں کرتا، بلکہ نئے جذبات پیدا کرتا ہے۔ شعر گوئی کا عمل بذات خود ایک جذبات آفرین عمل ہے۔ ارشاد ءِ اگاں اے دستونک ءَ مردم بوانیت و ہچ مہ گوشیت، گڑا صائب تبریزی ءِ پارسی ءِ ہما شعر کیت و دیما مک بیت۔ صائب دو چیز می شکند قدر شعر را، تحسین ناشناس و سکوت سخن شناس۔ بوت کنت کہ ما آ وڑا اے شعر ءِ گال تواریں فارسی ءَ، چونکہ من فارسی نہ زاناں، بلے آئی ءِ رجانک چو اے وڑا کہ من پہمتا اے وڑا ایں کہ او صاحب، دو چیز شعر ءِ قدر و قیمت ءَ دور دنت۔ یکے شعر ءِ نہ زانگ و پدا ستا و توسیپ و دومی شعر ءِ پجارگ و پدا ہاموش بوگ و ہچ نہ گوشگ۔ پہل بکنت، رویں ارشاد پرواز ءِ شعر ءِ نیمگا۔ دیمتری آئی ءِ بند انت کہ تنا مئیگا زبان رودینتا، تنا مئیگا زبان رودینتا، نام ءَ تئیگا گلاب گرگا ایں۔ اے شعر ءِ تہا صنعت مبالغہ و صنعت تعجب جوانیں وڑے ءَ کارمرز کنگ بوتگ۔ تنا مئیگا زبان رودینتا، یک ہبکہ کنوکیں گوناپے ودی کنت۔ اے گالرد وتی تہا یک مزنیں چہرے داریت کہ ایشی ءِ تہا مئے زند ءِ واہشت، ارمان و جوزگ وتی جند ءِ بوگ لوٹ انت۔ تن ءِ کارمرزی ہاسکن سربری ءُ ادارکی ءِ بجاہ ءَ مزن و ایرموش نہ بوؤکیں واہگے ءِ شونداری ءَ کنت۔ زبان ءِ گوناپ عکس ہوں باز پرارزشت و مانا دار انت۔ چیا کہ اے گپ و ہبر راوت ءِ سدگ ءِ شونداری ءَ کنت، بزاں کمیونیکیشن ءِ سدگ ءِ شونداری ءَ کنت۔ دومی نیمگ ءَ اے ہوں بوت کنت کہ مئے تن پمیشکا زبان ءِ سرا اتکگ، اوشتاتگ، یا مئے تن ءَ پمیشکا زبان رودینتگ کہ مئے تن رودینتگ و گپ جنگ لوٹیت۔ آئی ءَ اے بودشت یا قوت ءِ گویائی ءَ داریت، ہبر کنگ ءِ قوت ءَ داریت کہ مئے واہگ نوں ڈن ءَ درآہگ لوٹ انت، وت ءَ درانگازگ لوٹ انت کہ چدو پیسر چوش نہ بوتگ۔ مئے واہگ وت ءَ ظاہر و پدر کنگ لوٹ انت، گپ جنگ لوٹ انت۔ و دومی نیمگ ءَ نادلگوشی ءِ حال اش انت کہ نام ءَ تئیگا گلاب گرگ ءَ انت۔ گلاب گیشتر گوں مہر و محبت، زیبائی انت، زیبائی ءِ کستیں چیدگ انت، آئی سمبل انت۔ جبزگاں گوں ہمگرنچی ءِ کستیں چیدگ انت۔ و منا ہا گیشتر، چہ منا گیشتر آ تئی وادار و لوٹوک انت۔ و منی گپاں، منی چیالاں گوات بارت۔ گلاب ءِ چیدگ آ کستیں مہر و محبت ءِ چیدگ انت۔ The queen of flowers، گلاب کستیں گوشگ بی کہ پلانی شہبانک، محبت، زیبائی، جنسیت، رازداری و تصوف ءِ چیدگ انت گلاب۔ و گلاب ءِ گوں کنٹگاں ہمگرنچی آئی ءِ چہری مانا و بزانت و ارزشت ءَ گیش کنت، آئی ءَ ودینیت۔ نام ءِ گرگ ارزشت ءِ مارشت ءَ گیش کنت۔ و راستی اوں ہمیش انت کہ گلاب تئی نام ءَ گرگ ءَ انت، بزاں تئی ارزشت چہ درستاں گیش انت۔ ارشاد ءِ اے دستونک ءِ تہا چیزانی مردم گونگی بزاں تجسیم کنگ ءَ شعر ءِ ارزشت دو ہمینچو ودینتگ۔ ادا پدا گلاب مردم گونگ کنگ بوتگ و آئرا بنی آدمی بودشت بزاں صلاحیت دئیگ بوتگ کہ مردم ءِ وڑا آئی ءِ زبان پر و کسی ءِ نام ءَ گرگ ءَ انت۔ اردو ءِ شاعر انیس گوشیت کہ، میر انیس گوشیت کہ گلدستہ معنی کو نئے رنگ سے باندھوں، ایک پھول کا مضمون ہو تو سو رنگ سے باندھوں۔ ارشاد ءِ سرجمیں دستونک ءِ تہا مارا مانا و بزانت و بنگپ ءِ بازیں تک گندگا کاینت۔ دیمترا ارشاد گوشیت کہ قصہ ءَ مرگ ءِ زانتکار نیاں، زندگی شر حساب گرگا انت۔ قصہ ءَ مرگ ءِ زانتکار نیاں، زندگی شر حساب گرگا انت۔ اے شعر بنی آدمی تجربگ ءِ جہلانکی و پگری شاہگانی ءَ درانگازیت۔ سربری رنگ ءَ اے یک سادگیں شعرے، بلے اگاں ایشی ءِ تہا تک ءَ لیٹینگ بہ بنت، تہ اے زندگی، مرگ و بنی آدمی جاورھال ءِ بازیں کسہاں پر ریچیت۔ چہ مرگ ءِ کسہ ءَ زانتکار نہ بوگ ءِ گالرد نہ زانتکار، ناوانندگی و بیگانگی ءِ چہرے ءِ دروشم ءَ شامیت و زند ءِ ہلاس بوگ و ادارکی بوگ ءِ مارشت ءَ دنت۔ شعر ءِ دومی بند زندگی شر حساب گرگ ءَ انت۔ حساب گرگ، جست و پرس کنگ، انکوائری کنگ، حساب و کتاب کنگ، چیزاناں بہر و بانگ کنگ ءِ شونداری ءَ کنت و ہمے حساب گرگ جوابدہی ءِ مارشت ءَ پدر کنت۔ مالی یا اخلاقی حساب و کتاب ءِ مارشت ءَ پدر کنت۔ راستی ایش انت کہ زندگی مارا وتی ڈبہ و ذمہ داریانی مارشت ءَ دئیگا انت و شعر ءِ تہا وت شناسی و وت چکاسی اوں شہمے گندگا کئیت۔ اگاں ارشاد ءِ اے شعر ءَ ما سہل ممتنع ءِ آدینک ءَ بچاریں، تہ ہر حساب ءَ وتی شعری لوٹانی پیلو کنگ ءَ سرجمیں دستونکے۔ انچو کہ غالب ءِ سرجمیں غزل کوئی امید بر نہیں آتی، سرجم ءَ سہل ممتنع ءِ غزل ءِ دستونکے۔ شعر ءِ مقطع انت ارشاد ءِ کہ اے کہ ارشاد ہی وڑا کندیت، اے کہ ارشاد ہی وڑا کندیت، چہ دلا درد تاب گرگا انت۔ اے کہ ارشاد ہی وڑا کندیت، چہ ما ہر کس وتی اندری مارشتاں دنیا ءِ دیما اندیم کنت، وتی راستیں جبزگ و درداں وشیانی پردہانی پشتا اندیم کنت۔ شعر ءِ دومی بند، بزاں مصرع، چہ دلا درد تاب گرگا انت۔ درد ءِ تاب گرگ بے تاہیری و تکانسری ءِ بازی ءَ سہرا کنت۔ اگاں اے شعر فلسفیانہ و نفسیاتی نگاہے ءَ چارگ بیت، تہ پدر بیت کہ مئے ظاہری شکل و دروشم مئے اندری جبزگ و مارشت و درداں چیر دینت۔ شاعر ءِ ظاہری کندگ آئی ءِ اندری جاور ءِ چپ انت۔ ظاہر و اندیم و میان ءَ لکیرے رستگ۔ دوستاں، اش ات مئے مرچیگیں سرحال کہ ما ارشاد پرواز ءِ یک غزلے ءِ سرا کسانیں ترانے کت۔ اگاں شما مئے چینل انگت ءَ سبسکرائب نہ کتگ، تہ الم ءَ ایشی ءَ سبسکرائب بکنیت، تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکی ہاوند ءِ میار باوٹی۔ History maker Balochi.